اے نگبت سر کجا شو؟ من 20,000 کلدار داتا، گوشتی من رئیں رمضان سامان گریں کائیں۔ یک و دو روچ بچتا، نگبت سر نگوشی کہ 10,000 ایر کتیں، 10,000 بزرتیں، بشتیں، ہمود سامان کتیں رمضان واسطہ۔ رمضان بلائیں ماہے ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، اے بلے نگبت سر درساں شگاری کن کیتیں۔ دم برتے ما۔ جنین تو دیر کتا، صبح بگین شتگے، ظہریں نی تو پیداکے۔ آؤ، من شتا کہ کمو چیز زوراں تی واسطہ، تو چیزاں کارا مالا کنان کنا، بازار زانا روگ بی سجے مخلوق سرا جالے۔ چیز زورگ نہ بی، ترا باور بی، ہمے 20,000 من زرتگاں شتگاں، اے 20,000 سامان من زرتگاں۔ تو 20,000 ہلینتا؟ ہاو، ما پیسرا وتی تیاری کو، ما چارے رندا ما زورگ نہ بی، ما سجیں زراں وارے پدا رندا پریشانی ءَ کپیں، ما مالا وتی چیز زرتاں۔ تو اے شربا، تو اے چولا مولا ہچ نیارتگوں، کلی ہمے گدانی سر 20,000 ہلینتا؟ تو نی شر گنوکے، منا زانا لک کلدار گون تو شتگاں بازار، منا 20,000 گون تو، 20,000 چیز ویشاں۔ جنین تو 10,000 کلدار وتی گدو پچ کتے نا، 10,000 کلدار یک کتے، رمضان سامان گپتے نا، رمضان ماہیں۔ 10,000 کلدار جوڑا ہے گد نہ بی، انی گد جوڑا یتکا 12 و 13 و 14 ہزار ہے۔ او مئے زرا چونو یہ برکت نہیں، تو نماز و طاعت نہ کنے۔ ترا من گپے گوشاں، پادا نماز وتی شروع کن، روچگ بوئے رمضانا۔ تو نہ نمازے کنے، نہ کہ سالانی سال رمضان کاں تو یک ماہی روچگ بے۔ چو مکن، شر نہیں، تو پیرے مردمے، ترا مردم گندے گوشاں۔ لوگ توکا تو بے نمازے و من نماز کناں، ای وڑا منی نماز کار نہ کن، تو نماز بکن گو نا۔ جنین تو سرپد ئے، منا کراچی ڈاکٹر چی گو؟ میدہ ہرابیں تئی، منی میدہ ہرابیں، من روچگ بیت نہ کناں۔ انا تو منا بگو، تو روچگ نہ بے کہ منی میدہ خرابیں۔ تو نماز نہ کنے، زانا تئی میدہ خرابیں، انچو ہنر ہیلہ مکن۔ مرد، تو سک غلط کنگا ئے، نماز نہ کنگا و روچگا نہ دارگا۔ تو برو گونڈوئیں چکاں بچار، چک ترا چہ گیشتر ہوا۔ منی گوما نماز و روچگ نہ بی، منی میدہ شر نہ، من روچگ بیت نہ کئیں۔ باقی تو برو وتی سامان ایر کن، من ابیل منی سرا بکا، تو منی کشگ رندا زانا۔ انہ، پہ روچگ دارگا کس نہ مری، موت ہر کسی سرا ہستیں۔ اے گپا تو سک ترسے کہ منا میدہ کشی۔ تو نوں منا ترسے داتا انچو بے نمازیا۔ روچگ مبو، نماز مکن۔ ہر ٹیم تو روے بازار کائے، اگاں ہمساہگی لوگا روے کائے، تئی گپ ہمیشیں کہ رمضان اتکا، یک و دو روچ بچتا روچگ بو۔ تو مارا کشت و ایر کو، ڈاکٹر گوشت مبو، تئی میدہ ہرابیں۔ روچگ مبو، تو ننکے تر توری روچگ بے۔ منی گوما ابا نبی۔ روچگ بیت کت نہ کنے، کمزور ئے تو۔ ہمے گوشی کہ منی روزی توکا برکت نی، برکت تئی روزی توکا بے کہ تو دیما قبلہ نہ کنے، نمازی نہ وانے۔ من نزاناں ورگ ٹیما تو بلائیں پلیٹے، پلیٹے ورگ چوپے، چون تئی سینہ وش نہیں، تئی میدہ وش نہیں، تئی میدہ خرابیں۔ روچگ بیگا تئی میدہ خراب بی، اے بہانو ہیلہ مکن۔ دبوج مغرب بانگ ٹیم بی تو کائے تئی چمک جالایاں تو منا چارے کہ جنین روچگیں تو ما پیرا پیر دپ پچاں۔ کبو شرمے ہوتی۔ پہ بہا بزو شرمے، تو پیرا پیر دپ پچے، ترا دپ پچے زیب نہ داں، تو وتی مستر وتے۔ ما ادا گنیچ و پودنا ہوں کشتا۔ کر کپتگیں جنین زانا ہمساہگاں داتگاں۔ نیلی کہ دو روچ بعد رمضانے۔ کر کپت تو ون نارشت کنے، تئی نارشت ذائقہ دار باں۔ اے پیماز ماشاءاللہ منی سک مزناں۔ اے سال من پیماز باز کشتا۔ من گوشاں اے پیماز من بہا بکئیں۔ واجہ، سلام علیکم۔ وعلیکم سلام۔ حفیظ جان، چے حال ایں؟ جوڑ وش ئے؟ شکر اللہ پاک ءَ رحم کتا۔ اللہ ترا وش بکن۔ شکر الحمدللہ۔ حالاں دے، تو مرچی منی نیمگا۔ ما او چو کمو بیتگاں کاریا۔ ما چارت گڑا حفیظ قاضی ءِ کرا کمو ماتر گوں۔ ما ہمے واسطہ اتکگاں۔ ہاو، ما پیماز میماز کشتا، برے گوں بر گوں۔ پیماز ءِ گپا یل دے، من دگہ گپی آیاں۔ کجام گپا؟ تو رمضان ءِ تیاری کتا کہ دو روچا بعد رمضان ءِ؟ رمضان ءِ تیاری نسیم جان من کتا۔ منی جنین ءَ رمضان ءِ دعائیں سامان زرتگاں ماشاءاللہ۔ تیاری کتا۔ تو وتی جند ءِ تیاری کتا؟ کجام تیاری؟ رمضان ءَ تو زانا روچگ نہ بئے اے سالا؟ من ڈاکٹر ءَ گوشتہ تئی میدہ صحیح نہ یار، منی گوما روچگ نہ بی۔ 4 سال منی میدہ شر نہ ایں، سٹ سٹ نہ ایں۔ بچار من ترا یک گپے گوشاں قاضی، ہمے کہ رمضان بیگا بی مردمانی ہمے بہانہ ختم نہ بی۔ برے گوشاں مئے میدہ خراب ایں، برے گوشاں مئے گردہ خراب ایں، مارا ڈاکٹر ءَ منع کتا روچگ مہ بئے۔ اے سجیں بہانہ آں۔ صحیح ایں نا؟ ہمے یکیں سال کئیت ایں، سال ءِ توکا بس ہمے یکیں ماہ ایں، 11 ماہ ما وریں ریچیں، بقایا یکیں ماہ ءِ توکا ما یار روچگ مہ بئیں۔ اے سال ءِ توکا اے چونیں شوکیں وشیں سال و ماہاں اللہ ءَ مارا داتگاں۔ ما مسلمان ایں۔ ما بچا 11 ماہ وریں، انچو وریں ریچیں۔ اے یکیں ماہ عبادت ءِ ماہ ایں۔ اے بایدے من ترا گوشیں تو منی براتے مردمی ئے۔ من تو سکا ہوریں کسانی ءَ، من تو درکسانی ءَ یک جاگہ بیتگیں۔ او منی گپ ءَ حفیظ بزیر، چیا کہ یکے ماہ ءَ ترا روچگ بیگی ایں، نیکیں ماہ ءَ اللہ ءِ عبادت کنگی ایں۔ تو بچا تئی میدہ چون شر بی۔ نہ کنے۔ او من ترا گوشگ ءَ آں۔ تو انچو گوشے؟ او بالکل من ترا گوشگ ءَ آں، تئی میدہ شر بی۔ انچو شوق بی نا، ترا ڈاکٹر ءِ بھی ضرورت نہ بی۔ پدا بچا ترا ڈاکٹر بھی گوشی تئی میدہ شوقیں۔ او اے ہستے ہرچ بیماری ءِ شپا ایں۔ روچگی۔ یار ماسٹر جان، تو سکیں شوقیں گپے جت، اے چکر ءَ باریں من چکے کی چاریں۔ ٹرائی بکن، اے چکری بچار۔ ماسٹر تو راست گوشتی یار، بس ایں۔ انچو گناہ یار، بس ایں۔ او گناہ یل دے۔ پوریں سال ءَ واجہ من نماز نہ کنیں، بلے یکیں ماہ رمضان بایدیں من روچگ ببیں، نماز بکنیں۔ وشیں گپے تو جت ماسٹر جان۔ او اے چکری روچگ بیگی ایں ترا۔ بس ٹھیک ایں جان، اے چکر من دارین نی۔ باریں میدہ باریں چون کن۔ او انشاءاللہ تئی میدہ شوق بی۔ گوشتا، من باز گوشتا، گوشی بلی تئی میدہ خراب ایں، بلے تو روچگ بدار بچاری تئی میدہ برابر بی۔ گوشی اللہ تعالی شفا داں، برابر بی انشاءاللہ۔ بالکل حقیقت ایں۔ وشیں گپے ماسٹر صاحب تو جا۔ او بے بے روچگ بلے۔ شر انشاءاللہ۔ دگہ کار نہیں۔ من گڑا گونڈو ءَ راہ دیں پیمازان رندا۔ بس ٹھیک ایں، راہ دے، کمو پیمازی دیں۔ شر واجہ۔ شر واجہ، شر۔ اے یار وشیں گپے ماسٹر جا۔ اے چکر من چارین نی۔ صحیح گوشتا، باز مردم گوشتا کہ ودی کہ روچگ بہ بے دعائیں بیماری رواں۔ خیر بی، جنین ہوں دل وش بی، باز رندا گوشی کہ تو نماز بکن، روچگ بدار۔ مرحبا، مرحبا، ماہ رمضان۔ مرحبا، مرحبا، ماہ رمضان۔ سلام علیکم حفیظ جان۔ وعلیکم السلام۔ حفیظ جان، چے حال ایں؟ شکر اللہ۔ حالاں بدے تو، ترتیب مرتیب بنائیں، گدرینگے کنے نا۔ ترا واجہ شاباش ایں، باندا پونشی رمضان ایں، من گدرینگ کئیں۔ بانگے مرا وگو نماز وش ایں۔ تو ہچ رمضان ءَ نماز نہ کتا؟ ہاں، اللہ منی دلا داتا، رمضان ءَ گدرینگ کن۔ اے چون؟ اے مرد ءَ منا بلاہیں دھوکائی دا۔ ایشارا زکی من پارٹی داتا۔ مرچی ایشی باری ایشا کلاہی سرا کتا کہ من روگاں نمازا۔ اے و ہچ سالا روچگ نہ بوتا۔ اللہ گپور رحیمے، بلکیں اللہ ءَ وتی بارگاہ ءَ قبول کتا ایشی دعا۔ یا اللہ ایشی برکتا مارا ہم نمازی جوڑ بکن۔ ہاں ماسٹر صاحب، بیا، بیا۔ ہاں نیاز، چے حال ایں؟ الحمدللہ، تو حالاں بدے۔ شکر الحمدللہ، وش برابر، تو حالاں بدے۔ تو پریشان پریشان ئے۔ او یار، مردم پریشانی، اے چیز انسان توکا کئیت ایں۔ اے چیزا، اے و انسان توکا کئیت ایں۔ بلے یار، حفیظ قاضی بارا تو معلوم ئے؟ ایشی ءَ منا بلاہیں دھوکائی داتا۔ ما یکیں جاگہ نشتگیں، پارٹی بوتا، گدرینگ گدرانگ بوتا۔ ایشی ءَ ہچ رندا نماز نہ کتا۔ منا واجہ مردا گوشتا کہ ترا پارٹی دیاں، بلے مردا وتی زبان وا، مردا منا گو کہ ما وتی نماز شروع کتا او انشپی ترابی ایں اور الحمدللہ ما وتی سیئیں روچا روچگ داراں۔ او مردا منا زیادہ موڈ نہ دا کہ مرد زیادہ اشتاپیا۔ نی من نشتیاں کہ منی سنگت ہمے بیتا۔ او اے شتا نمازا، وتی نماز شروع کتا۔ او ایشیا منی پارٹی یل دا۔ ما یار پریشاناں، من چے بکناں؟ منا ہچ سکون نیست۔ من لوگا رواں، لوگ وش نیں، ڈنا کایاں، ڈن وش نیں۔ من نزاناں، من ہچ سکون نیست۔ نیاز، من ترا یک گپے جناں۔ بچا تو منی برات ئے۔ انسان ہر ٹیمبا یک حسابا نہ بی۔ او، صحیح اے۔ برزا اللہ ءِ ہستے، نام رحمان ایں۔ او۔ انسان ءِ دل ءَ ہم بھی دنت شری ءِ واسطہ۔ جی بے شک۔ بلکہ بگندے اللہ پاک آئی ءِ دل ءَ داتا۔ اے سال ءَ آ روچگ بیاگ ایں۔ انی گیدرنگ میدرنگانی ٹیم نہیں۔ او مرچی شپ ترابی ایں۔ صحیح اے۔ ظاہر ءَ آئی ءَ وتی نماز ءِ تیاری کتا۔ نماز و شریں چیزے۔ من ترا پیغامے انی انگا دیاں۔ تو گوشے من بے سکون آں، من ڈنا چین نے، لوگا چین نے۔ تئی سکون مستریں، من ترا بگشاں چی اے؟ تئی مستریں سکون تئی نماز ایں۔ تو بھی اے سال ءَ روچگ بئے۔ باز مردم بہانہ کا، منی گردہ خراب آں، ڈاکٹر ءَ منا منع کتا، منی معدہ خراب ایں۔ اے سجیں دروگ آں۔ من گوشاں اے رمضان ءَ کسے بھی روچگ بہ بی، اے مسئلہ انت توکا نا۔ اللہ پاک پچا چون آئی ءَ شفا داں، آٹومیٹکلی تندرست بی۔ اے منا تئی گوما براتی ہستے ریکویسٹ اے، نماز ءَ شروع کن تو بھی، گیدرنگ میدرنگ ءَ یل دے۔ اے رمضان ءَ روچگ بھی بہ بے۔ من نماز ءَ شروع کناں، بلے من کمزوراں، روچگ بیت کت نہ کناں۔ تو بکنے، نماز ءَ بکن، ترابی استیں، ترابی ءَ بکن، وان، روچگ بے، ذکر بکن، دعا بکن، بچا تو وت شر بے۔ تئی خیال ءَ من نماز ءَ شروع بکناں وتی؟ بکنے۔ اللہ پاک ترا شفا دے انشاءاللہ۔ آؤ شروع کن۔ بس ٹھیک ہے، ترابی ٹیم ءَ گڑا مان چکر منا بر گوں۔ ما انشاءاللہ بانگ بی عشاء۔ آؤ۔ من کایاں ترا زیراں رئیں۔ شریں؟ بلکہ ہمودا مارا حفیظ قاضی بھی ڈیکوا، من بھی دعوت داتا اے چیزے واسطہ۔ بالکل نسیم جان، تئی گپ صحیح آں۔ من بھی زاناں کہ اے دنیا یا ما ستر پارٹی بہ بنائینیں، انجوائے بکنیں، بے نمازی ءَ بچ۔